قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. الحمد لله. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون والذين هم عن اللغو معرضون والذين هم للزكاة فاعلون والذين هم لفروجهم حافظون إلا على أزواجهم أو ما ملكت أيمانهم فإنهم غير ملومين. فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون. والذين هم لأماناتهم وعهدهم راعون. والذين هم على صلواتهم يحافظون. أولئك هم الوارثون. الذين يرثون الفردوس هم فيها خالدون. عن أبي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال: آية المنافق ثلاث: إذا حدث كذب، وإذا وعد أخلف، وإذا اؤتمن خان. نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. اے عاشقان حسن جمال محمدی، صلوا على محمد وآل محمدی۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. عزیزان گرامی، عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، اللہ ءِ لک لک فضل و کرم و اللہ ءِ وتی احسان انت کہ اللہ جل جلالہ و عم نوالہ ءَ مارا شمارا اے جمعہ ءِ بابرکتیں روچا ادا وتی مسجد ءَ آورت و جمع فرمائینت۔ دعا بکنت کہ رب کائنات ہر وہد ءَ مارا نیکیں کارانی سعی و جہد و توفیق نصیب فرمائینت۔ اور گوادر اجتماع بھی شروع ایں، ماشاءاللہ بازینے شتا اجتماع، دعا کنیں اللہ پاک راہ آناں ہر وڑیں مشکلات چی، ایکسیڈنٹ چی، تکلیفاں چی، مصیبتاں چی نجات عطا فرمائینات اور اللہ اجتماع را کامیاب فرمائینات۔ اللہ پاک اجتماع اثراتاں پوری دنیا ءِ توکا بپھیلائینات۔ درو پہ سر سلامتی برواتنت و پہ صحیح و سلامتی وتی لوگاں واپس بیات۔ عزیزان گرامی، سورۃ المؤمنون ءَ چی من چند آیات شمے دیما تلاوت کت۔ اللہ تبارک و تعالی اے آیتانی توکا مومنانی 10 صفات بیان فرمائنگا انت۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ فرمائنی، اے ٹیما ما موجود اتوں اللہ رسول دیوانا، وقتی کہ واجہ سرا وحی آثار نمایاں بوتا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم سرا وہدے کہ اے آیت نزول بوتا، ما موجود اتوں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم پدا اثراتا چی پد، یعنی کہ وحی آثار کہ ختم بوتا، نو اللہ رسول صلی اللہ علیہ وسلم اے آیتانا تلاوت فرمائنت اور مومنانی شان بیان فرمائنت۔ اور یاد بدارت کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم سرا جو وحی آثار اتکگنت، انچیں حالتی بوتا کہ زمستانا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہید مبارک جاری بوتگنت۔ انچیں یعنی کہ شدیدیں حالتی بوتا۔ اور یک صحابی فرمانی، حضرت زید، کہ یک روچی اللہ رسول کونڈ مبارک منی پادے سرا ات اور وحی ہمی ٹیما نزول شروع بوت۔ تو انچیں یک وزنے واجہ کونڈے جوڑ بو، انچیں یک گرانی کہ من سمجھے پورا یک مثل کوہ پیمیں وزنی بوت۔ یعنی وحی انچیں چیزی بوتا کہ جو وزنداری چیزی بوتا۔ اور کدی کدی چو انچو چو بینگی مکس کے پیما، ژونگ ژونگ پیما آواز صحابہ کرام فرمائنا ما اشکتا۔ اور یعنی اللہ وتی جندے شان انت کہ بلائیں بلائیں کدی کدی سورت یک جاگہ نازل بوتا، کدی گونڈیں آیتی، گونڈیں سورتی، کدی بلائیں بلائیں سورت۔ وقتی کہ وحی آثار ختم، پوری سورت اللہ رسول زبان جاری، پوری سورت۔ پمیشا اللہ پاک فرمانی، لا تحرک به لسانک لتعجل به، ان علینا جمعه وقرآنه۔ تو ہچ وڑا وتارا پریشان مکن، ہچ وڑا وتی زبان مبارک کا، وتی لنٹ مبارک کا چو حرکت مدے کہ بلکہ ما بیال بھی مرچی وحی ات۔ اے مئے کار اے، ما ایشی ءَ را جمع کناں، ما ایشی ءَ تئی کرا حفاظت دیں، من اللہ وت ایشی حفاظت ذمہ دار ہوں۔ انا نحن نزلنا الذکر وانا له لحافظون۔ اے ذکر ءَ را، اے قرآن ءَ را من اللہ نازل کتا، ایشی حفاظت ذمہ بھی منی وتی۔ تو لہذا حضرت عمر فرمانی وقتی کہ اے آیت نازل بوتا، واجہ پدا اے آیتانا سنائیں، درسانی ایمان توکا اضافہ بوت۔ اور واقعی مومن ہمے وڑ بوگ لوٹیت۔ مروچی زمانہ ما درو ماڈرن، سمجھتے ہیں نا، لفظ استعمال بھی ماڈرن، ما درو ماڈرن مومن، ماڈرن مسلمان، سمجھتے ہیں نا، ہما وڑ جو مئے دل گوشی، ہرچی مئے دل کشی، مخش ہما وڑ بھی بیت۔ سمجھتے ہیں نا؟ انو یکی منا مسئلہ جستا ہے کہ یک مردمی جمعہ نماز نہ رو، وتی لوگا بیٹکا نیت بندی جمعہ ادا آواز پیدا کہ ہمدا نماز کا، منگو شر ماڈرن مسلمان ہے۔ وتی دل ءِ تبا یعنی ہرچی مردمارا دل گوشی ہما وڑ بکن۔ گڑا شتر بہتر ہمیش کہ سعودی ٹی وی سرا نماز بکن، بہتر نہیں سعودی کہ ادا نماز شروع بھی، ادا مطلب اش کہ وتی نیت بگی گوں۔ یہ وڑ کہ نماز بوت سک شر۔ گڑا کس نشو سعودی ءَ نماز کنگا، ہم ہر کس ہمدا ٹی وی چالو کو سعودی حساب ءَ نماز کتگ۔ تو منی عزیزاں، جمعہ نماز گوں جماعت ضروری ہے۔ جمعہ نماز واسطہ ہی نہیں کہ تو تنہا نرو مسجد کہ من وتی بیٹکا نماز کن۔ ظہر نماز گڑا بکن، اگر تو مطلب اشیں گناہگار و بے جمعہ یلہ دیگہ وجہ، بلے کم از کم یعنی کہ اچھا ظہر نماز و پشت نہ کپے۔ تو مومن ہمائیں کہ آ وتارا شریعت تابع کنت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم حدیث ہیں، واجہ فرمائے، شما مومن بوت نہ کنت، شما مسلمان بوت نہ کنت، ہما وقت تک کہ جب تک شمے طبیعت منی آورتگیں گپانا یعنی پسند مکنت، ہرچی ما آورتا، ہما منی آورتگیں گپان شمے طبیعت جب تک پسند مکنت، آ وقت تک شما مومن بوت نہ کنت۔ تو لہذا نبی کریم صلی اللہ علیہ وسلم گپانی دیما مطلب اشے کہ لبیک گوشگی منا ترا۔ فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما۔ یعنی وڑ بوت نہ کن کہ تو شما ودلی کار کن۔ ہچبر تو مومن بوت نہ کنے۔ اللہ گوشگے منا، بگو منا رب قسم ہے، فلا وربک، ہرگز چو بوت نہ کن، قسم ہے تی رب، شما کدی مومن بوت نہ کنے۔ جب تک محمد صلی اللہ علیہ وسلم گپ، محمد صلی اللہ علیہ وسلم فیصلہ، محمد صلی اللہ علیہ وسلم قانون، محمد صلی اللہ علیہ وسلم حدیث، محمد صلی اللہ علیہ وسلم طریقہ ترا پسند مہ بی۔ واجہ فیصلہ و گپ ترا مطلب اشی کہ آمنا و سلمنا مہ بیت۔ سمجھنا، سمعنا و اطعنا مہ بیت۔ جب تک تو کامیاب بوت نہ کنے۔ سمعنا و اطعنا۔ سمجھتے نا؟ جب تک تئی تو ہمیں خوبی پیداک مہ بیت کہ ما اشکو بس ما مننا۔ سمعنا و اطعنا ءِ منوک بہ شما، یعنی وڑ زندگی بگوازینی، گڑا شما کامیاب بیت۔ تو بہرحال ای دہیں صفات ہم انشاءاللہ بیان کئی، گوں ہمیں نیتا، گوں ہمیں ارادہ، گوں ہمیں عزمہ، گوں ہمیں انشاءاللہ امیدا کہ ما و شما عمل بکنن۔ عمل کنے گڑا انشاءاللہ زندگی توکا تبدیلی کیت۔ ورنہ اشکا ای گوش آ گوش کنگا چی کدی تبدیلی نئے مردمے توکا۔ ہمیشہ تبدیلی آرگے کوشش بکنے۔ ما اول ما وتارا گوشی، پدا ما درسانا گوشگا۔ ما شما درو باید کہ قرآن و حدیث تابع ببی، وتی زندگی تبدیل بکنے۔ گڑا انشاءاللہ مئے و شمئے زندگی کارآمد بیت۔ قد افلح المؤمنون۔ ای سورت نام سورت المؤمنون، ای مومنانی سورت انت۔ اللہ پاک فرمائنگا انت، تحقیق کامیاب بوتن، تحقیق آباد بوتن، مرادن سر بوتن، تحقیق ہما مومن وتی کامیابی درجات حاصل کننت، ہما مومن منزل مقصود سر بنت، ہما مردم کامیاب بنت کہ آئی توکا ای دیمے صفات موجود ببنت۔ عربیہ دہکان را فلاح گوشنت، فلاح۔ دہکان را یعنی کہ یک لفظی استعمال کننت یا هذا الفلاح، ای دہکانی، کاشتکاری، ای کشاورزی، ای کشاورزی کنت۔ سمجھتے نا؟ تو یعنی کہ کھیتی باڑی کنوک۔ تو کھیتی باڑی دراصل چی ءَ را گوشنت؟ کھیتی باڑی ہمیں چیز ءَ را گوشنت کہ تو کمکا باز بکن۔ سمجھتے نا؟ تو یعنی کہ روزی پیداک بکن، رزق پیداک بکن، غذا پیداک بکن، کوشش بکن، زمین ءِ سینہ بدر، زمین ءَ را یعنی کہ تو مکمل طور پر انچی محنتی بکن کہ آ تئی واسطہ چیزی ترا بدنت، تئی واسطہ ترا فائدہ بدنت۔ نو ہر کجا مردم کہ مطلب اشیں کہ زمینداری کنا، آ ملک زمینداری کنا، آ پورے دنیا توکا وتارا منائینتا۔ سمجھتے نا؟ آنی چیز ڈنی ملکاں تک رواں۔ وتارا پورتی کتا ڈنی ملک تک آ دیگا۔ چیا؟ آ زمین ءَ چی فائدہ چست کنگا۔ فلاحیں مردم۔ تو ہمیں پیما کہ زمین ءَ ننگار دیگا، محنت کنگا، آپ دیگا، کوشش کنگا، تومے چنڈگا، محنت کنگا، ترارا زمین یعنی کہ خوراک دنت، زمین ترا وڑ وڑیں اشیاء دنت، زمین وڑ وڑیں چیز تئی واسطہ رودینیت۔ سمجھتے نا؟ تو ہمیں پیما عزیز، تئی جسم ءِ توکا یک زمینی است، تئی جسم ءِ توکا یک ڈگارے است، تئی جسم ءِ توکا یک انچی اللہ پاک ءَ سسٹمی مان کتا کہ اگر ایشی ءَ را تو ننگار بدیے، ایشی ءِ سرا محنت بکنے، نیکی ءِ توما ایشی ءِ سرا بچنڈے، نیکیں کارانی کشت و کشاری تو بکنے، یقین بکن کہ تو ادا کشگا ئے، لیکن تو جنت ءَ وتی واسطہ باغ جوڑ کنگا ئے۔ جنت ءَ وتی واسطہ تو عالی شانیں محلات جوڑ کنگا ئے، تو جنت ءَ وتی واسطہ عالی شانیں درجات جوڑ کنگا ئے۔ حتیٰ کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم انچو بھی فرمائیں کہ یک سبحان اللہ تئی واسطہ جنت ءَ یک درچکی رودینیت کہ عربی نسل ءِ تیز رفتاریں گھوڑا 100 سال تک بتچی ہما درچک ءِ ساہگا ختم کت نہ کن۔ آ درچک ءِ یعنی کہ تنہا آئی ءِ گولائی ختم کت نہ کن۔ یعنی یک سبحان اللہ ءِ گوشگا چی، نو تو اندازہ بجن گڑا تئی نمازاں چی اود چی رودگائیں، تئی روچگاں چی چی رودگائیں، تئی ایدگہ جو اعمال استاں چی چی رودگائیں۔ یعنی تئی دراصلہ جنت تئی جسم ءِ توکا موجود ایں اگر ترا عقل بہ بیت۔ تئی جنت تئی جسم ءِ توکا، تئی روح ءِ توکا، تئی جند ءِ جبین ءِ توکا موجود انت۔ سمجھتے نا؟ ہمیں جبین، ثم رددناہ اسفل سافلین ہم بنی۔ اللہ پاک فرمانی جہنم ءِ ہما گنتریں طبقہ ءِ توکا من ترا دور دیں۔ لیکن ہمے جبین خلقنا الانسان فی احسن تقویم ہم بنت۔ تو اندازہ بجن، یکیں چیز انت، یکیں جسم انت، یکیں باڈی انت، یکیں انسان انت، یکے جنت ءَ روگا، یکے جہنم ءَ روگا۔ چہ یکے وتر سمجھگا، یکے نہ سمجھگا۔ ہمے دنیا ءِ توکا یکے بے روزگار انت، یکے سک سیر و آباد انت۔ آ کہ سیر و آباد انت، آرا جست کن، گوشی ما محنت کتا، ما کوشش کتا، ما نہ وپتگیں، ما مطلب زمین کار کتا یا دگہ کاروبار کتا، ما محنت کتا۔ انسان ہمے یکے نیں۔ سمجھتے نا؟ کاری پہ سجاں، بیکار بس سجاں۔ یک مردمے کار کن پہ عزت دے، یک مردمے اشکا وپتا گوشی اللہ منا بوارے۔ وپتا گوشی اللہ منا بدے، اللہ دیگا قادر انت، انچو کہ بی بی مریم آر اللہ پاک بندے کمرے توکا دا، ترا بھی دات کن۔ بلے اللہ وتی اے قانون نہ بنائینتا، وتی سنت طریقہ ہی نہ بنائینتا۔ اللہ پاک قانون ہمشی کہ دنیا دار الاسباب، ادا تو محنت کن ترا ملت۔ ولیس للانسان الا ما سعی، ترا محنت ءَ چی ملیت۔ تو اللہ پاک فرمانی محنت بکن ترا ملیت، کوشش بکن، جہد بکن۔ من ترا تبدیل نہ کن جب تک تو وتی تبدیل کنگ ءِ وت کوشش نہ کنے۔ تو معلوم بو دنیا دار الاسباب انت۔ تو دار الاسباب توکا سبب اختیار کنگی انت۔ یک مردمے گوشی، اللہ منا وا ہدایت بدن، اللہ مارا ہدایت بدن، اللہ منا ہدایت بدن، وت کوشش ہچ نہ کنت۔ ہدایت ءِ راہ نہ روت، ہدایت ءِ راہ تلاشی نہ کنت، ہدایت ءِ نیمگا جستجوئی نہ کنت، ہدایت ءِ پرواہی نہیں، بس ہدایت اللہ، اللہ منا وا ہدایت بدن۔ جیسے کہ توبہ نعوذ باللہ، اللہ ہمشی محتاج۔ اے اللہ محتاج نہیں، اللہ رتی محتاج کتا، العیاذ باللہ۔ تو منی عزیز، ترا کوشش کنگی انت، ترا محنت کنگی انت۔ والذین جاہدوا فینا لنہدینہم سبلنا۔ تو محنت کنے، اللہ تئی راہ پچ کن۔ بغیر محنت نہ بیت۔ تو اینو محنت چی انت؟ نمبر 1، من تو اشرا باز ڈلکچار کنگا، اللہ ور رحم بکن میں سر۔ باز اشی گوما من تو ناانصافی کنگا۔ اور حقیقت ہمیں وڑے۔ الذين هم في صلاتهم خاشعون۔ مومن بوگ ءِ اولی صفت ہمیش انت کہ وتی نمازاں ترس و لرز بکنے، خشوع و خضوع گوما بکنے۔ یعنی نماز تو کنگا ئے، لیکن نماز ءَ را جاندار بنائے۔ نماز تو کنگا ئے، لیکن نماز ءَ را اٹک بیٹک ءِ واسطہ مکن۔ خانہ پوری ءِ واسطہ مکن۔ اے نہ کہ بس رٹا جتا، الحمد قل ہو اللہ، ہر رو الحمد قل ہو اللہ رٹا جنے، ہر رو نماز ہمیں رٹا جتگ۔ نا، بزاں کہ تو الحمد چی وانگا ئے۔ قل ہو اللہ تو گوشت، تو چی گوشت؟ تو اللہ ءِ تعریف ءَ، آخر تو چی گوشگا ئے تعریف ءَ؟ یعنی زندگی بھر تئی کار ہمیں نماز ہے، کم از کم وتی نماز ءِ ضروریات ہم بسمجھ۔ اے نہ کہ یکے الحمد قل ہو اللہ نی معنی مزائی نماز نبی، نماز بی، لیکن ای آ وڑا مزیداریں نمازی نبی کہ تو بزانش۔ نو الحمد سورت ءِ معنی نی سمجھگا چی ٹیم لگیت؟ ہچ ٹیم نہ لگیت۔ یک روچے توکا بی تو یعنی کہ سمجھت کنش۔ کم از کم مردم 10 سورت ءِ معنی مزان۔ یعنی تو اے چیزاں مزانے کہ تو گوشگا ئے اللہ اکبر، تو چی گوشت؟ تو گوشت اللہ چہ درس مستریں۔ منی ہر چیزا چی، منی جان و چکاں چی، منی کاروباراں چی، منی بزنسا چی، منی دکان و ڈگار ہر چیزا چی اللہ تو مسترے۔ لہذا وقتی کہ بانگ ءِ کہ آواز بی، وقتی کہ تو گوشے مستر اللہ ایں، منی ڈگار نہ ایں۔ بی بی عائشہ فرمانی اللہ رسول مئے گوما گپا بوتا، انچیں وشیں بہترین مزاجی گوما، انچو مجلس و دیوان بوتا، بانگ ءِ کہ توار بوتا تو پورا گوشے زار نو مارا پجا نہیں آری۔ انچو بوتا پدا، انچو پاد اتکا۔ یعنی گپ اسٹاپ کتا۔ پاد اتکا پہ نماز واسطہ۔ یعنی ای کیفیت بی بی۔ ای کیفیت بی بی کہ نو منارا توار ات، نو منی سب کچھ بند۔ نو ای دکان بھی بند، منی کاروبار بند، منی لوگ نندگ بند، منی گپ و ہبر بند، ما ہرچی کنگا اتوں درو بند، نو اللہ پیغام اتکا، نو اول اللہ۔ سمجھتے نا؟ نو اللہ ءِ گپ منا منگی انت۔ ای کامیابی۔ پمیشہ تو اللہ پاک فرمانی، رجال لا تلہیہم۔ کہ انچیں انسان ہستن، انچیں رجال ہستن کہ آہانا، آہانی کاروبار، آہانی دکانداری، آہانی تجارت چہ اللہ ءِ نماز ءَ چہ ذکر ءَ چہ داشت نہ کنت۔ یعنی ای کیفیت منی تئی پیداک ببیت۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم زمانہ آہنکار، آسنکار، ہمیں کہ آسن، مطلب اشی کہ آسن کار کننت۔ فرمانا اشانی آسن چو برزا چست کتا پہ جنگ واسطہ، اودا آسن سہریں دور داتا، آسنا را ایر کتا، تو بزان تئی کار وتی مطلب اشی کہ آس بند کتا شتگا نماز، نماز بعد پدا آتکار گرم کتا۔ ما گوشیں اے آسنی، ما اگر ابر ایشی ءَ مٹپی مثلاً، تو اے پدا سرد بی، من انچو محنت کتا، آ اے چیز نہ چارتا۔ تو ہمے مرد کامیاب بوتگ انت۔ مئے اولی ترجیح نماز نہ انت۔ باید ایں اولی ترجیح مئے نماز بہ بیت۔ اور نماز کجام؟ ہما کہ خشوع و خضوع گما وانگ بیت۔ ہما نماز کہ آئی توکا دکان خیال میں، لوگ خیال میں، کاروبار خیال میں، زمینانی خیال میں، ڈگارانی خیال میں، تئی گاڑی و چیزانی خیال تئی دماغ توکا میں، پورے نماز تئی خلوص گما بہ بیت۔ انسان یہ خیال رو پدا بیاری، مئے و حالت ہمشی کہ چاریں رکعت پورا باں، من نزان چی بو۔ تو جست کن مردمان، بھئی مرچی امام صاحب اولی رکعت چی ونت، کجام سورت دومی رکعت چی ونت، مردم بالکل نہ زان۔ حتیٰ کہ اگر یک امامی تحیات منندی مثلاً بیال بی پادے تو بعض مردم بالکل نہ زان کہ مطلب اشی کہ شر کو یا نہ، مطلب اشی بیال بی نہ، اشی بس صحیح ہمیں وڑے۔ بالکل یعنی کہ لقمہ تک نہ داں، چہ آ بھی بیال انت۔ تو امام کدی کدی بیال بی، بعد مقتدی بیال مہ باں۔ اینچو مقتدی انت تو کم از کم یکے رو یاد بہ بیت۔ رندا گوشاں منی خیال ءَ شر ءَ، دگہ کسی انا منی خیال ءَ کہ نہ نشت، یا کسی چوشی آں یا چو یعنی۔ تو ای یعنی خشوع و خضوع توکا مئے کمی انت۔ تو اللہ پاک ای چیزا چی منع کنگا انت۔ مروچی چی من تو ای ٹریننگ شروع بکناں، مروچی چی نماز کنے پورے خیال گو۔ یا اللہ موتی نماز اول تا آخر لفظ لفظ خیالداری کئی۔ سمجھتے نا؟ ما پورے وتی یادے گو نماز کئی۔ بالکل من اے چیزا وتر بیال نہ کیں کہ من دو سجدہ کو، دومی رکعتیں، سیمی رکعتیں، من مطلب اشے کہ ہچ کمی آئی توکا نیاری۔ ای خشوع و خضوع تی توکا پیداک کن، بچار نماز توکا چچو تی توکا جان ایمان پیداک بی، چچو تی توکا خوبی پیداک بی۔ لیکن ما ٹک جنا مرگے پیما، لہذا مارا نماز آ وڑیں فائدہ نہ دیگا جو مارا برسی۔ ٹک جنوکی نماز کجا فائدہ دی؟ حالانکہ نماز ہما بلائیں چیزے کہ اللہ قرآن توکا اشی بارہا تعریف کرت، لیکن ما چونکہ آ وڑیں نماز نہ وانا تو صاف ظاہر آ وڑ فائدہ نہ دی۔ انو استاد کلاس وانینگا تو وتی خیال آنے، تو نزانے اچھی گوشگا وتی ذہن وتی دماغ، نو ای درس تی سمجھا نیت۔ ہر روچ انچو چہ آخری امتحان فیل بے، حالانکہ وانگ ہر روچ شتگے، فیل چہ دماغ نہ دات، ذہن نہ دات، فکر نہ دات، اور وتی مطلب اشی کہ ذہن و فکرار کو ڈن نہ داشت، ظاہری نقصان بی۔ تو رب العالمین فرمانی نمازانی توکا خشوع و خضوع پیداک بکنت۔ دومی نمبر، والذین هم عن اللغو معرضون، فضولیں لغویں چیزاں چی پرہیز کنت، لغویں چیزانی توکا دور مکنت۔ پتائی کنگائیں، نشتہ پب جی کنگائیں، بلیٹی کنگائیں، نشتہ دگہ ہزاروں چیز کنگائیں، وتی وقتا خامخا ضائع کنگائیں، نشتہ گوں مردمانی گوں غیبت کنگائیں، الزام تراشی کنگائیں، وسرا وت وتی قیمتی وقتا ضائع کنگائیں، لغو چیزانی توکا وتارا مبتلا کنگائیں۔ مومن لغو چیزانی توکا مبتلا نبی۔ یقین بکن کہ آ جو پکائیں مومن بوتگاں، آ وتی ٹیم انچو خیالداری کتا، ہمینچو خیالداری کتا کہ منی کجام انو عمل ٹیم بیں، کجام انو منی نیکی کار ٹیم بیں، یا کہ منی مرچی چچو درود شریف پورا کنگی انت، مرچی چچو منی ذکران تو کمیت کا، آنی ذہن گوں آخرت بنائینگا بوتا۔ ما چونکہ انچو خالی فکراں، لہذا مارا مطلب اشی کہ ٹیم پاسی لوٹی۔ بھئی مردم ٹیم پاس نہ، من ہم بھی مردم چون بکن، بس ٹیم پاسی واسطہ وتی وقتا ضائع کنگا ہے۔ ہمیں وڑا وقت ضائع بوانے کہ بوانے کہ بوانے۔ یک بلائیں بزرگے قولیں، چیچو گھنٹہ ما وپساں، چیچو گھنٹہ مطلب اشیں کہ ما خامخا چی ضائع کناں، گڑا چی بچی پہ آخرت تیاری ہے؟ تو آخرت تیاری واسطہ ٹیم کشگ لوٹیت۔ آخرت تیاری واسطہ مردمارا فکر بوگی انت کہ من مورزیں چیزاں، لغویں چیزاں چہ اعراض بکیں۔ فضولی چیزاں چہ اعراض بکیں۔ مروچی زمانہ کہ ای مطلب اشیں کہ وائی فائی دوریں، ٹچ موبائلاں دوریں، نو مخلوقات بالکل اے لغویں چیزاں توکا زندگی گوازینگائیں۔ پوری شپ تک کہ موبائل گردنا نہ کپی، تک کہ دماغانی سرا نہ کپی، تک کہ موبائل دستا چی نہ کپی، تک کہ موبائل شی پونزا نہ لگی، تک کہ وت واب شرا دور نہ دائیں، موبائل گومائیں۔ اے ویڈیو کدی نہ کٹنت۔ یوٹیوب بہ بی، فیس بک بکی، ایشی ویڈیو نہ کٹنت۔ تئی عمر کٹی، تئی زندگی کٹی، ای نہ کٹنت۔ تو لوٹے یکیں شپا درسیں ویڈیو کٹی نے؟ تو تئی واب بھی بلا چیزی۔ اللہ فرمانی، وجعلنا نومکم سباتا وجعلنا اللیل لباسا۔ اللہ وتی نعمتانی توکا شامل کتا وابارا کہ بلائیں نعمت من شمارا داتا۔ یہ انچیں بلائیں نعمتے، شپ وپسگ ای تئی صحت ضامنیں، تئی دماغ و تئی ہوشیاری ضامنیں، تئی تندرستی ضامنیں، تئی پوری وجود ء تئی دماغ ء کنٹرول کنگ ء ضامن انت۔ ظالم تو ای نعمت ء را برباد کنگ ء پوری شپ آگہ ئے۔ ای وڑ تو آگہ نہ کہ تو نماز ء چلو ترا کی بوشی کہ تو اللہ ء را یاد کنگ ء آگہ ئے۔ نا، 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 نافرمانی و معصیت توکا آگہ ئے۔ نو ای کہ صحب پاد کے کجام زحمہ جان؟ اگر ای جاگی کاریاں کار کجا دل و جان کنت؟ اگر ای جاگی وانگا، وانگا کجا سرجم کنت؟ اگر ای ڈریوری کجام بہ وشین دلی ڈریوری کنت؟ یعنی زندگی تباہ کتا مردمانی، ٹائم ٹیبل ختم بوتگنت۔ یقین بکن وابے وڑی نعمتے چی مردم محروم انت۔ تو اللہ پاک فرمانی چیزاں چی وتارا ببچارینت۔ موبائل بقد ضرورت استعمال بکن، ترا ضرورت ہے، فون کنگی، ضروری چیزی۔ تی مردمی ڈنا ہے تو ویڈیو کال کو چارے آئی گما گپ جت۔ یا کم و باز ملکی حالاتی معلوم کو حدیت تک۔ لیکن ایشی مطلب یہ نہیں کہ تو حد پار کتا۔ سمجھتے ہیں نا؟ حد دارا پار کتا۔ یکی مثلاً شے کجام بھی دنیا کاری کا حدا چی تجاوز کا کار خراب ہے۔ حد تجاوز ایک چیز تو کنگی نہیں۔ حتیٰ کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم صحابانا دین توکا بھی، عبادتانی توکا بھی حد پار کنگے اجازت نہ دات۔ واجہ را معلوم بو کہ یک صحابی گوشتہ ما رو روچگ بی۔ یک دگہ یکے بارہ معلوم بو گوشتے کہ من سورہ جن نہ کئیں، من نکاح نہ کئیں۔ دگہ یکے بارہ معلوم بو آئی گوشتہ من سجے شپ عبادت کی نوپسی۔ واجہ سیناں لوٹائیں، سیناں نہ بردار۔ سیناں نہ فرمائیں کہ چونی کاری، من شمئے پیغمبر ہوں، من روچگ بھی داری، نہ داری بھی، یعنی عام روچانی گپیں۔ من شپا وپسی بھی، من عبادت بھی کئیں۔ من وتی مطلب اشے کہ نکاح ہم کتا اور من وتی زندگی دین مطابق مکمل، یعنی کہ ہر چیز خیالداری کنگا۔ یہ چون کاری کہ شما یہ وڑ گوشگا ہے؟ النکاح من سنتی فمن رغب عن سنتی فلیس منی۔ یہ چون کاراں کہ شما گوشتا کہ من وڑی وڑ کنا، حالانکہ نیکیں کاراں۔ بعدی واجہ شاباشی بداتی نا، شاباش، شما سخت شر کنگا ہے۔ لیکن واجہ فرمائے، نا، نا، ان لجسدک علیک حقا و ان لعینک علیک حقا و ان لزوجک علیک حقا۔ واجہ فرمائے، تی چمانی تی سرا حق، تی جبین تی سرا حق، تی جسد تی سرا حق، تی لوگی تی سرا حق، تی پوری سسٹم تی سرا حق است۔ حقا خراب کنے، وابے حقا خراب کنے، وابارا، وابے گما ناحقی کنے، آئی حقوق ادا نہ کنے کہ ما اللہ عبادت کنگا ہوں۔ واجہ منا فرمائے، ما و نشتہ خامخا پب جی توکا پوری شپا برباد کریں۔ او اچو فضولی چیزانی توکا، یعنی نو مے بارا نو چی فیصلہ ہے؟ اللہ ورحم بکن مے سر، یقین بکن۔ یہ دومی چیز بوت۔ سیمی، والذین هم للزکاة فاعلون، مومن ہما کہ زکات توکا ہیرا پیری نہ کنت۔ زکات پورا کشوک بیت، عشر بہ بی، نصف عشر بہ بی، یا کہ ہمچو عام زکات بہ بی، اشی توکا ہیرا پیری نہ کنت۔ بالکل یک یک چیز خدا گیشینیت، خدا چیزا وت کرا نداریت۔ والذین هم لفروجهم حافظون، مومن ہما کہ وتی عزت و غیرت حفاظت کنوک انت۔ واجہ فرمائے، شما منا دو چیزے ضمانت بدے، من جنت شمارا ضمانت دئیں۔ یکی ہمیشہ کہ دوئیں کلاگرانی درمیان، یعنی تی للک انت، اے للکارا چہ غلطی چیزاں چہ ببچارین۔ دومی مردمے ناراض کنگا بہ بچارین، دروگا چی بہ بچارین، غیبتا چی بہ بچارین، غلطیں گپ و ہبراں چی بہ بچارین۔ اور دومی تئی حیا و غیرت انت۔ وتی حیا و غیرت ضمانت منا بدے، ترا من جنت ضمانت دئیں۔ اے دو بلائیں چیز اللہ رسول بیان فرمائنت۔ مروچی مئے زبان مئے کنٹرول ءَ نہ انت۔ الٹا سیدھا ہرچ گپے مئے دپا در کئے ما دومی ءَ را گوشاں۔ پرواہ نہ داراں کہ مئے گپا چی دومی ءَ چنچو دل آزاری بیت۔ پرواہ نہ داراں کہ مئے گپا چی چی فساد برپا بیت۔ مئے گپا چی دومی ءِ دل ٹکر ٹکر ریزہ ریزہ بیت۔ ما پرواہ نہ داراں کہ مئے زبانا دروگ در کئے، دروگ چنچو تباہی مچارینیت۔ مئے زبان ءِ توکا بہتان در کاینت، مئے زبان ءِ توکا غلطیں گپ در کایاں۔ الغیبۃ اشد من الزنا۔ اللہ رسول فرمائیں، غیبت چہ زنا چی بھی زیادہ گنتریں گناہے۔ صحابی فرمائیں، یا رسول اللہ، اگر یک مردمے توکا عیبے بہ بی، آ عیبا ما بیان بکناں، گڑا آ عیب گناہ ہمیشی را واجہ تو غیبت فرمائنگا ئے؟ واجہ فرمائیں، ہو ہو، یکے توکا عیب مان بہ بی، آ عیبا تو بیان بکنے۔ آ حق و سچیں گپے تو بیان کنگا ئے مردمانی دیما، ایشی چی اللہ منا فرمائنتا۔ اگر آئی توکا چیز نی یکے دروگ ببندی، آ عیب آئی توکا مان نی یکے آئی سرا دروگ ببندی، ایشرا غیبت نگوشنت، ای بہتانے۔ اور بہتان چہ غیبتا چہ کئیو گناہ مستر گناہ ہے۔ ما نہ غیبت پرواہ دارا نہ بہتانے۔ تو منی عزیزاں، ای وڑ زندگی گوازینے گڑا چون تو دیما روے؟ خدا قسم، مرچی من یکے گوشگاں کہ یکے ساہ نہ سدگاں، چچو روچ ما چی بوان۔ سمجھتے نا؟ ضرور پشتا اگر زندگی بچارے تو انچیں مردمے بی، غیبت کنوک و انچیں یعنی کہ سنبھالوک نہیں۔ تو یعنی ایوڑی حالات پیدا کن۔ ما مسلمان کدی عبرت حاصل کناں، ما کدی صحیح راہ اختیار کناں؟ تو منی عزیزاں، اللہ پاک منع کنگا ہے منا و ترا کہ ای چیزاں چی وتارا بہ بچارینت، وتی شرم و حیا حفاظت کنوک ببیت۔ اللہ پاک فرمائنگا، الا علی ازواجہم او ما ملکت ایمانہم فانہم غیر ملومین۔ ہاں، وتی نکاح جندے لوگی گوما، یا کہ وقت و زمانہ جنگانی توکا مطلب اشیں کہ ہما لونڈی بوتگن، مردمانا مطلب اشیں کہ آنی گوما بھی یک جاگہ بوگ اجازت بوتا۔ مروچی باندا نہیں چیز، لیکن وقتا بوتا۔ تو مروچی صرف یکیں چیزیں، وتی نکاح لوگی بس، دگہ جاگہ تر اجازت نیست۔ حتیٰ کہ حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہ فرمانی، وتی دستے گوما اگر یک مردمی وتارا مطلب اشیں کہ غلط استعمال کا، جندے دستا زوری، ای بھی شی توکا شامل۔ قیامت تا آ گناہ توکا مطلب اشیں اللہ دربار پیش کنگ بی۔ شریعت تر اجازت نہ دنت۔ پمیشا اللہ پاک صاف فرمائنگا انت، فمن ابتغى وراء ذلك فاولئك هم العادون۔ وتی لوگیاں چی سوا دگہ نیمگے اگر تو راہ پٹے پہ وتا طریقہ درگیجے تو گناہ توکا ئے۔ تو حد پار کنوکے، ہچ وڑا ترا دگہ اجازت نیست۔ اللہ وت یک سسٹم انسان توکا ایر کتا کہ احتلام بی مردم، شیطانی بلوچی گوشاں۔ ای سسٹم اللہ ہمیں واسطہ ایر کتا کہ انسان ہما تسکین، ہما راحت، سکون، آرام ذریعہ بہ بی۔ تو اللہ یک نظام ایر کتا۔ تو وقتی کہ اللہ نظام ءَ چی ہٹ کر زندگی گوازینگ لوٹے تو تباہ بے۔ مروچی ڈاکٹر نصیحت کنگایاں، حکیم نصیحت کنگایاں کہ بھئی آ کہ گوں وتی دستا ہینڈ پریکٹس گوشنتی، دستے گما وتارا مطلب برباد کنگایاں، آنی علاج مئے کرا ناممکن بوگا۔ آ تباہ بوگا۔ پدا ہمے وڑی مردم نکاح کناں، انچو شرمندہ ایں۔ مرد ہما ٹیما مردیں، وقتی تو مردانگی است، وقتی کہ تو مردانگی جند نیست، سمجھتے نا، شدا نکاح کتن شرمندہ۔ سمجھتے نا؟ نو یہ شرمندگی، واللہ شرمندگی۔ مطلب اشیں کہ انسان ار وتار یک شعوری بہ بی، خدا ترا یک مردانگی داتے، چی سنبھال۔ یہ بوقت ضرورت ترا کار دنت۔ اے نہ کہ تئی موبائل چارج ءَ پر انت، تو سفر ءَ روگا، نو کنگ گیم، کنگ گیم، رندا موبائل چارج کرتگ، نو موبائل ءَ چارج مان نی، نو ضرورت، نو پون کا، نو پون لگی۔ سمجھتے نا، وتی موبائل چارج انچو کٹی نگا، نو نکاح شپ اشتا موبائل بند ایں۔ نو ہچ چالو نہ بی، نو شرمندہ نہ بی، چی بی، نو اس کے سیاہیں ہمیں اسکرین چی، چون کنشی ہے۔ تو منی عزیز، کمو وتر سنبھال ات۔ بالکل اے غلطیں چیزاں مکپ ات۔ غلطیں چیزانی راہ و رہبند آ راہ مرو کہ آ راہ تر برباد بکن۔ سنبھال وتارا، اے جوہرے تئی توکا۔ اے تئی توکا اللہ یک جوہرے مان کتا۔ اے جوہر یعنی کروڑوں کروڑ ہچی نہیں، سجی دنیا اشی دیما یعنی کہ ہچی نہیں۔ سمجھتے ہیں نا؟ یک بادشاہے قصہ مشہور ہے، مختصر، یعنی آرا سب کچھ استا، بلے ہمے چیز نیستا۔ آئی حکیمے آرا گو سب کچھ ترا من دئیں۔ آئی گو واجہ اشی ہما سسٹم ءِ جند کہ خراب ہے، ما ہچی کت نہ کنیں۔ ہچ ما کت نہیں، آخری وتارا پھانسی دا، وتی جندا کشی۔ بادشاہت ءِ باوجود۔ تو معلوم بو کہ اللہ ءِ نعمتے، ایشی ضائع مکنت۔ تو منی عزیزاں، اللہ پاک فرمانی کسی حداں تجاوز کن، گڑا آ بزاں آ گناہگار انت۔ اور دیما اللہ پاک فرمانی، والذین هم لاماناتهم وعهدهم راعون۔ مومن ہما کہ وتی امانت، وتی وعدہ ہم پورا کننت۔ مرچی امانت و وعدہ پورا کنگ ختم بوت۔ اللہ ءِ رسول فرمائیں، آیۃ المنافق ثلاث، منافق ءِ سے نشانی۔ اذا حدث کذب، گپ جن دروگ بندیت، گپ جن دروگ بندیت۔ و اذا وعد اخلف، وعدہ کتی گما وعدہ خلافی کنت۔ و اذا اؤتمن خان، امانت تو بدیارا خیانت کنت۔ مرچی مئے توکا اے صفات موجود انت۔ و دگہ یک حدیث توکا ایں، وقتے کہ مردمے گو مڑی گو ماتی گواری زائی دنت۔ اے مرچی عام رول ہے۔ سمجھتے ہیں نا؟ مرچی عام رول ہے۔ و اذا خاصم فجر۔ سمجھتے ہیں نا؟ بس مڑت گو، بس شروع بو زائی دیت۔ تو منی عزیزاں، وتارا اے چیزاں توکا چہ دور بدارے۔ ہچبر اے کار ہم مکن کہ تو گپ جنے، دروگ بندے، وعدہ خلافی کنے، مردمے گو وعدہ مکن۔ وعدہ کنے، آرا امیدے توکا کنے، آرا آسرے توکا کنے۔ آ نوں تئی آسرے توکا مطلب نشتہ، تو مطلب شی چرائی چی بیال و فراموش کنے وتارا، اے غلط انت۔ اور سیمی چیز، وقتی کہ تو امانت یکے را دیے خیانت، یا امانت ترا یکے دا خیانت نہ کنے۔ امانت ہما وڑا را ہو بہو بدے۔ اور اے گپا یاد بدار، امانت ہما وقت تک امانت ہے جب تک کہ ہمائی زر تئی کرا ایر انت۔ تو آئی زرانا وارت کہ من دگہ زری دیں، اینو امانت نہ بو، اینو قرض بوت۔ اے فرقا بسمجھت۔ اینو قرض بوت۔ امانت ہمیشیں کہ تئی جندے زر۔ من تو ہمیں سمجھتا کہ ہزاری درو ہزاری ہیں، 5000ی نوٹ درو مانا یک چو نہیں۔ یک 5000ی تو شتا ڈاکہ جتا دزتا، دزی کتا۔ دگہ یک 5000ی تو شیول جتا، تگاری چست کتا، اے دوئیں چون یک بوت کنا؟ ہچبر دوئیں یک بوت نہ کنا۔ تو بس صرف ظاہری چماں گندگا کہ دوئیں ہزاری ہیں، دوئیں 5000ی ہیں۔ یک ہزاری سر اللہ قہر و لعنت، یک سر اللہ رحمت، چون یک بوت کنا؟ یک مردمے ترا امانت دا، ہما زرن ترا دا، ہما زر واپس آرا بدے۔ امانت مقصد ہمیش کہ تو وتی کرا محفوظ کن۔ منی کرا محفوظ نہ با، منا خطرہ، منی کرا تو وتی کرا ایرش کن۔ تو اے زرانا وا کہ باند روچا کہ من دگری دئی، منی کرا زر کمی نہیں، اے گڑا امانت توکا خیانت ہے۔ سمجھو تو آرا تو وامدار بوتے تو وام دات، ہمیں بسمجھ۔ آ ثواب ترا نہ ملت۔ خیر تو آئی زر دات، آ ناراض نہ بی۔ آ ہم نزان کہ منی ہما زر تئیں چونی نہ۔ لیکن تو امانت تا چی بزان درت کے گپا یاد بدار۔ اور اشیا چی بعد اللہ پاک فرمانی، والذین هم علی صلاتهم یحافظون، والذین هم علی صلواتهم یحافظون۔ مومن ہما کہ وتی نمازانی حفاظت سخت خیالداری کنت۔ شروع اللہ پاک فرمائے، نماز توکا خشوع خضوع کنت، ترس و لرز نماز کنت، اہتمام گوں نماز کنت۔ نوں فرمائنت کہ وتی نمازانی حفاظت سخت خیالداری کنت۔ ہر ٹیم گدانی فکر ناپاک مباں، وتی وضو فکر انت، وتی نماز انانی گور انت، وتی نماز خیالداری توکا انت۔ ہر وقت ای فکر ہمشی کہ نماز ٹیم بری کدی بی، ٹیم چاری ہر وقت نماز ٹیم بچی چو بچتا۔ یعنی مزنیں فکر گوری نماز۔ تو ای چیز اللہ رسول فرمائیں، مومن ہمائیں، ورجل قلبه معلق بالمساجد۔ مومن ہمائیں کہ دل گوں مسیت ٹنگوکیں۔ کدی ما مسیت بریں، کدی نماز بریں۔ صرف فرض نہ، انچو رو نفلی نمازی وانی، اشراقی وانی، دگہ چیزی کن۔ تو مومن صفت ہمیش منی واجہ۔ تو رب چی فرمانی، اگر تئی توکا ای چیز اتکت، اولئک هم الوارثون، ہمیں وارث انت۔ الذین یرثون الفردوس هم فیها خالدون۔ جنت الفردوس وارثاں کہ ہمیشہ ہمیشہ جنت الفردوس توکا داخل کنگ بنت۔ ترا اللہ پاک جنت الفردوس وارث قرار دیگا ہے۔ اور یاد بدار، ای مسئلہ بسمجھ۔ انو مثلاً یک مردمے پت وفات کن، خدا نخواستہ موت دعائی نہیں، انسان مری ظاہر، ماتا وفات کو۔ تو ہر وقت چک علمانی کرا رواں یا حکومت کرا رواں کہ مئے وراثت گیشین۔ نو آ گوشن شمئے پت ترکہ چیچو کہ یعنی مال چیچو یلہ داتا، چینچو مال۔ تو ای مال قرآن گوشگاں کہ اشی وارثانی انت۔ نو وارث کے و کے آں؟ جیسے پتے، ماتے، چکے، بچک، جنک چک، جندے لوگی، ای اصل مردم وارث انت۔ نو اگر مردمارا ای وڑے وارث نبی، نو پدا عصباتانی توکا رو، پدا ذوی ال، مطلب اشیں کہ چی گوشنتی، ذوی الارحامانی توکا رو، آ دگہ مطلب فقہی مسائل انت کہ کسر نزدیکی نبی، گڑا وارث دور دور چی بی، بس بی، بلے شریعت گوشی بدئے۔ ہما وارث کہ آرا مال نرسی، مثلاً اشیں کہ یک مردمی ار وتارا بچکی است، نو گوارزتکار و مال نرسی، برازتکار و مال نرسی، ناکوارا ناکوزتکار و نرسی۔ لیکن یک ار چکے جند نی، بزگ کلالئی، بی اولادی، سمجھتے نا؟ نو برازتکار بھی مال رسی، ناکوارا بھی رسی، مثلاً ناکوزتکار بھی رسی۔ تو چی وجہ اولا نرسے نو رسے؟ چہ اولا جندے کہ وارث موجود ات، نزدیکی وارث موجود ات۔ الاقرب ثم الاقرب تحت وراثت بہر بی۔ تو اللہ پاک فرمائنگائیں، تئی اصل وارث، تو اصل جو تئی مطلب اشیں کہ وراثت جنت الفردوس تو وارث ہے۔ تو جنت الفردوس، اللہ رسول فرمائے، اعلیٰ جنت انت۔ و اللہ چی جنت الفردوس بلوٹت۔ اور اللہ رسول فرمائے، جنت یک کوڑا یہ قدیں جاگہ، لٹ یہ قدیں جاگہ، دنیا و دنیا ما فیہا چی بہتر۔ یعنی تو نو اندازہ بگن کہ جنت الفردوس کہ اودا چمودا چی مطلب ہما حوض رچگائیں۔ جنت الفردوس حوضا چی سجی جنتان ایدگہ آپ رسی۔ اور جنت 100 درجاتاں، 100 درجہ۔ مستریں درجہ جنت الفردوس ہیں۔ نو مطلب اشی باقی سجیں جنتانا چہ فردوس چہ آپ سپلائی کنگ بی۔ دگہ مطلب اشی کہ ہرچی نعمت ہرچی کہ ببا۔ تو اصل بنیاد مرکز کول پاکستان آنی اسلام آباد جنت الفردوس ہیں۔ اصل مرکز جنت الفردوس ہیں۔ تو منی عزیز، جنت الفردوس واسطہ چہ کوشش نہ کنم من تو۔ اللہ رسول فرمائے، اللہ چی جنت الفردوس بلوٹے، اس تو کوشش بکنے۔ نو یہ کوشش ہمیشی۔ یہ دہیں صفت ہیں توکا اول نماز، آخر نماز۔ دو نمازانی توکا دیگہ اش صفت بند۔ تو من تو واللہ کہ اگر نماز نہ کنا، من تو سر چہ پاد رانگا، سر چہ پاد من تو گناہگار۔ نماز اہتمام، مومنانا نماز چی بغیر دیگہ پہچان چی؟ تی پہچانی نماز انت۔ مومن پہچان، اللہ رسول فرمائیں، کافر و مسلمان درمیان فرق نماز انت بس۔ تو چون زانے، مثلاً یک مردمی تو نزانے بھئی مسلمان اگر غیر مسلمی، نو تو جست کنگا ترا لج کن، نو تو انتظار بکن نماز ٹیم برے نماز کن نہ کن۔ سمپل جواب۔ آ کہ چراہانی، آ و نماز نہ کن۔ آ کہ چی نیمگا آ وتی نماز ڈائریکٹ در نماز کی نماز کتر جست ضرورت نہیں، تو ڈائریکٹ زانے کہ مسلمان ہے۔ تو مروچی ما مسلماناں وتارا ہنچو کتا کہ یکی اگر میں انتظار پہچان بی بی نماز ٹیم رو ما نماز نہ کنم، بلے ما مسلماناں۔ یہ عجیبی مسلمانی۔ خدا را ای وڑی مسلمانی قیامت و جنت اللہ ور رحم بکن۔ سمجھتے نا؟ آ مسلمانی کہ ای وڑ بی بی گڑا قیامت تا بارے من تی چی حال بی۔ تو برا بیان اختتام کی چمیدا چی دعا کن اللہ پاک مارا شمارا آباد بکن اور دعا کن مدارسان واسطہ اللہ پاک دن دگنی رات چوی ترقی عطا بکن۔ عبداللطیف جان، عبیداللہ جان واسطہ دعا کن اللہ پاک کامیاب آبادش بکن۔ دعا کن بھائی صادق رحیم خدا۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.